گلیں چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام مئے وطن مئے جست ءِ تہا گوں سعید سربازی ہمراہی ءَ وش اتک کناں۔ گلیں چاروکاں، پاکستان ءِ تہا بازیں قوم آباد آں اور ہرچ قوم ءِ وتی یک ثقافت اور وتی یک زبان ءَ گوں۔ اور اگر ما بالخصوص بلوچ زبان اور بلوچ ثقافت یا دود و ربیدگ ءِ حوالے چہ گپ بکنیں، تو ایشی تہا من اے گوشگ ءَ غلط نہ بیاں کہ اے کلچر ءَ اور اے زبان ءَ جو استیں سک باز سفر کتا۔ اگر ما بگوشیں پاکستان جب جوڑ بوتا 1947 ءَ، آئین ءِ تحت ہمیش ایں کہ ہرچ قومیت ادا جو نشتہ، ہرچ قوم ءِ زبان جو ادا استیں، آئی ءَ پاریزینگ بہ بی، آئی ءَ پروموٹ کنگ بہ بی، بلے چوشیں مارا کوئی اہم اقدام حکومت ءِ نیمگ ءَ چہ، وفاقی حکومت ءِ نیمگ ءَ چہ کدی بھی جو استیں گندگ ءَ نتکا۔ پاکستان ءِ تہا یک قومی چینل استیں، چہ آئی ءَ ما پاکستان ٹیلی ویژن گوشیں، پی ٹی وی۔ آئی ءِ تہا شروع ءَ بنداتی ءَ صرف یا نیم گھنٹہ یا گھنٹہ ءِ یک پروگرام بوتگ ات اور آئی ءِ تہا جو استیں بلوچی جو استیں پروگرام بلوچی زبان ءِ تہا یا بلوچستان ءِ حوالے چہ پروگرام بوتگ ات۔ اور اشی تہا کوئی شک نہیں کہ ہما وہد ءَ جب آ پروگرام ہلتا بوتا تو ہرچ بلوچ چہ آ پاکستان ءِ تہا یا آ ڈنا ملکان ءِ تہا نشتہ بوتا، جب آئی ءَ پروگرام چارتا بوتا تو یہ سک باز خوشی احساس بوتا۔ آئی ءِ رند، گلیں چاروکاں، 2009 ءِ توکا، اگر ما بگوشیں کہ کوئی 50 یا 60 سال ءِ رند اگر ما بگوشیں ملک ءِ تہا تو یک مارا چینل گندگ ءَ اتکا، سیٹلائٹ چینل، وش نیوز ٹی وی ءِ دروشم ءِ تہا۔ اور آ مروچی روچ تک جو استگیں، الگیں، آئی تہا جو استیں، صوبہ چہ بزیر شپ تک بلوچی زبان ءِ تہا نیوز اور پروگرام اور کرنٹ افیئر جو استیں حوالے چہ سیاسی پروگرام جو استاں بوہنتے۔ اور اشی تہا کوئی شک نہیں کہ ہمکا جو بلوچ قوم ہرچ جاگہ آباد آں، آئے اے ٹی وی چینل چاراں، آ جو استاں سک باز گل و شادان بیاں۔ گلیں چاروکاں، مروچی ما وتی پروگرام ءِ تہا ہمے حوالے چہ گپ کنیں، بلوچی زبان اور بالخصوص بلوچی چینل ءِ حوالے چہ کہ ایشی جو استیں چونیں اہمیت ءَ گوں بلوچ معاشرہ ءِ تہا۔ اور دومی یک اہم گپ اے بھی ہم استیں کہ ہرچ 2011 ءَ بلوچ ٹی وی چینل، وش نیوز ٹی وی ءَ یک سلسلہ بندات کو بلوچ دود و ربیدگ ءِ روچ دارگ ءَ، چہ آ 2 مارچ ءَ جو استیں دارگ بیتیں اور اے سال ءِ 2 مارچ جو استیں کمیں روچانے رند جو استیں مارا گندگ ءَ کئے اور بلوچی دود و ربیدگ بر پدا چہ کل پاکستان ءِ تہا جو نشتگاں، چہ سندھ ءِ تہا نشتگاں، بلوچستان ءِ تہا نشتگاں، پنجاب ءِ تہا نشتگاں، آ اے روچ ءَ انچو گوشگ بی کہ عید ءِ پیما جو استیں بنائینگ بیتیں۔ تو ما مروچی وتی اے پروگرام ءِ تہا بالخصوص بلوچی چینل، بلوچی زبان ءِ چینل ءِ حوالے چہ ایشی اہمیت اور ایشی ارزش ءِ حوالے چہ گپ کنیں اور وتی پروگرام ءِ تہا جو استیں ما زانتکار ہم زیریں اور آئینے دیما چہ بھی ہم ما آئینے جو مارش استاں آئینا ما جو استیں شمی دیما کاریں۔ سعید سربازی صاحب، وش ءَ چہ پیشتر جو بلوچ زبان ءِ یا بلوچ ثقافت ءِ جو معاملات بوتگاں اور پدا ما بچاریں کہ وش ءِ رند، آئیگ ءِ رند 2009 ءِ تہا شما جو استے چونیں ڈفرنس چارے بلوچ معاشرہ یا بلوچ سوسائٹی حوالے چہ اگر ما گپ کنیں؟ یس، بلوچ معاشرہ ءِ توکا مزنیں پرابلمز استاں، آئی توکا بس جو استے نا، مئی شمی، خاص کر جو بلوچ، ایون کراچی ءِ توکا ہاں نشتا، آ پیریں مردے بہ بی، پیریں زالے بہ بی، آئی ءَ بلوچی ءِ علاوہ اردو ءَ بھی سمجھگ ءِ واسطہ آئی ءَ باز مشکل پیش آتکا اور آئی ءِ جو نیشنل میڈیا ءِ آ رول آ پلے نہ کتا۔ اچو کہ من دتا پی ٹی وی ءِ توکا یک گرینڈ لیز بینک ءِ یک ایڈ ءِ آتکا بیتا، اشتہار ءِ بیتا فیض محمد ءِ۔ تو مئی مردم اچو خوش بیتگاں خبرنامہ چہ پیسر ءَ، خاص کر 9 بجے خبرنامہ جو استے، ہرچ مردم یا پی ٹی وی جو استے چارتا۔ تو مردم اچو خوش بیتگاں فیض محمد جو سروز ءِ وتی گونا جو، سروز ءِ گونا جو استے، آ تو پورا ڈسکس بیتا کہ فیض محمد فیض ءَ۔ تو اچو آئی ءَ چہ رند وش ٹی وی ءَ ما سمجھا کہ آئی ءِ توکا یک اویئرنس مردمانی توکا بھی پیدا کتا کہ تئی ابر، تئی لوکل ایشوز آئی توکا ہائی لائٹ باں، تئی جو مسائل استاں، دگہ چینلز جو استاں، دگہ اخبارات استاں، آ تئی ایشو ءَ چو ڈسکس نہ کناں، جو وش ءَ جو استے یک، ما سمجھا یک شعور ءِ، یک آگہی ءِ، یک اویئرنس ءِ کریئیٹ کتا قوم ءِ توکا، اور خاص کر جو کراچی ءِ توکا یا بلوچ کلچر ڈے جو منائینگ بی کہ بلوچ وتی جو استے گدانی گونا، وتی پاگ ءِ گونا، یا جنین آئیڈینٹیٹی ءَ جو استے یک ریوائیو کنگ بیتا کہ ادا جو استے ماہاں نشتگیں، مئی یک قومے استے، استے۔ اور دومی ہبر ایش کہ کسا چے نقصان نہیں کہ اگر فیڈرل گورنمنٹ یا نیشنل لیول ءَ تو وتی میسج ءَ بھی کنوے کنگ کت کنے تو صرف کنوے اربن ایریاز آنی توکا تو میڈیا، پرائیویٹ میڈیا چینلز ہستاں، آ صرف اور صرف شہرانی توک محدود آں۔ پاکستان باز مزنے، بلوچستان باز مزنے، پنجاب باز مزنے۔ تو اگر مدر لینگویج توکا اگر کسی ءَ تو کمیونیکیشن دے تو آ ایزیلی سرپد بی۔ کوئی بھی ایشو آ، فرض کر ٹیررزم ہے، ایکسٹریمزم ہے، کہ مردم سوسائیڈ بومبنگ کنگا یا بچک چک جو استاں بیراروی شکاراں یا جو استے ایجوکیشن ہے، تو مدر لینگویج آنی توکا جب چینل کایا تو ایجوکیشن ءَ بھی تو پروموٹ کت کنے اور تو آگاہی اور معاشرہ یک ڈیولپمنٹ ءِ توکا، سوسائٹی ءِ توکا تو یک مزنیں کردارے بھی ادا کت کنے۔ ایشی توکا تو وتی پالیسی ءَ بدے اودا، وتی چیزانا تو جوڑ کنے تو اودا جو استے یک تئی کمیونیکیشن جو گیپ ہے، یک احساس کمتری ہے، کسانیں صوبیانی توکا آ ختم بی۔ سعید سربازی صاحب، ادا مئی گوما ہمراہداری کنگیں احمد اقبال بلوچ صاحب، سی ای او وش نیوز ٹی وی۔ احمد صاحب، تئی منت ءَ گراں کہ تو مئی گوما ادا ہمراہداری کنگ ئے۔ احمد صاحب، وش نیوز ٹی وی نی ما بگوشیں کہ 10 سال آئی ءَ وتی مکمل کتا اور آئی ءِ جو استے یک مزنیں کردار استیں بلوچی زبان ءِ حوالے چے، بلوچ دود و ربیدگ ءِ حوالے چے۔ 10 سال ءِ رند جو استیں شما بلوچ سوسائٹی ءِ تہا چونیں جو استے چینج چارے اور وش نیوز ٹی وی ءِ کردار ءَ شما چون پیم چارے؟ کمے ایشی بابت ءَ مارا گوشت کنے؟ جی ہو، اقبال صاحب، باز منتوار۔ وش نیوز ءِ 10 سال ءِ کردار ءَ مئی انداز ءَ گوشت کناں کہ اے وقت ءَ ما خاران ءَ اور ہر قومی ساعت ءَ جو ہستے دا مراگش دارگ بوگ ءَ آں، علمی مراگش دارگ بوگ ءَ آں، ادا زانت ءِ مراگش دارگ بوگ ءَ آں، ادا کلچر ءِ مراگش دارگ بوگ ءَ آں۔ اور ما ہمے مراگشانی تہا، اے سوسائٹی تہا موو کنگ ءَ آں۔ تو ہر مردم ءِ گوشگ ہمیش ایں کہ مارا وش نیوز ءَ یک شعورے داتا، یک آگاہی داتا، مارا وتی دود ربیدگ ءِ سکین داتا، مارا علم ءِ سکین داتا، مارا استاد ءِ احترام ءِ سکین داتا۔ تو اے یک انچیں چیزے کہ اے وت عوام ءَ چیز جو ہستے نا، مئی دیما آیگ ءَ اور ما ایشی ہمے چیزا محسوس کنگ ءَ، ہمے چیزا زانگ ءَ۔ دومی گپ ہمیش ایں کہ مئی سوسائٹی، بلوچ سوسائٹی یک سکوت ءِ آماچ بوتا، ایشی ءِ تہا گپ ہچ نہ بوتا، ایشی ءِ تہا مئی کرا بازیں جیڑہ بوتگا، ڈائلیکٹ جیڑہ بوتگا، علاقائی جیڑہ بوتگا، دگہ انچیں جیڑہ بوتگا، آئینی گیش و گیوار کنگ ءِ واسطہ مئی کرا پلیٹ فارم نہ بیتا۔ اے وش نیوز ءِ آیگ ءَ چہ رند مختلف مئی سرپدیں مردمانا، زانتکارانا، استادانا، سیاستدانانا، دانشورانا اتکگاں وتی گپ دیما ایر کتگ۔ آ گپ درا معاشرہ ءِ تہا سر بوتگاں اور معاشرہ ءِ تہا یک ما تبدیلی گندگ ءَ آں، یک تیزی گندگ ءَ آں، یک روژنائی گندگ ءَ آں۔ تو ما اے سرپداں کہ اے درا جہد جو ہستے وش ٹیم ءَ کتا تو آئی ءِ یک ثمرے مارا بس گندگ آیگ ءَ، مارا وتی چاگرد ءِ تہا یک مزنیں تبدیلی گندگ آیگ ءَ۔ اور ما ہمے امید داراں کہ اے پروسیس ہنگا دیما رو اور ہنگا بہتریں انداز ءَ جو ہستے چاگرد ءِ تہا ما یک مزید بہتری گندے۔ وانگ زانگ ءِ حوالہ ءَ چہ، بلوچ ءِ زند ءِ بابت ءَ چہ، بلوچ ءِ ازم ءِ بابت ءَ چہ، بلوچ ءِ زند ءِ بابت ءَ چہ، اے درا چیز آیوکیں روچ ءَ مارا ہنگا شریں انداز ءَ گندگ ءَ کائیں۔ اچھا، احمد اقبال صاحب، وش نیوز ٹی وی ءَ دگہ بازیں آئی ءِ جو استیں کردار استاں اہمیں بلوچ معاشرہ ءِ تہا، آئی ءَ جو استیں یک دگہ ہم یک اہمیں، ما بگوشیں کہ یک تحفہ ءَ داتا بلوچ قوم ءَ، آ جو استیں یک روچ شکلیں 2 مارچ ءَ اگاں ما حوالہ چہ گپ بکنیں، اے روچ ءِ جو استیں چے ارزشت استیں اور شما چون پیم چارے کہ آیوکیں روچان ءِ تہا جو ما اے روچ ءَ گندیں کہ ایشی تہا دراں بلوچ قوم چا سندھ ءَ نشتگاں، بلوچستان ءِ تہا نشتگاں، آ جو استاں اے روچ ءَ یک عید ءِ پیما جو استیں دارنتیں۔ ایشی چونیں ارزشت شما آیوکیں روچان ءِ تہا چارے اور شما چے سمجھے کہ ایشی چہ استیں چونیں مثبت جو استیں اثرات بلوچ قوم ءِ تہا اتک کت کن؟ یقیناً بابا، اے اقبال صاحب، اے جو کلچر ڈے، دود ربیدگ ءِ روچ ایں، ایشی ءِ پشتا بازیں چیز جو استاں، ایشی پس پردہ آں، جو کہ بلوچ ءِ واسطہ انتہائی اہمیت ءِ حامل آں۔ مثال ءِ گپے، اے روچ ءِ دارگ ءَ چہ یک تو مارا یکجہتی گندگ آیگ ءَ، یکے مارا وت موت ءَ مہر جائگ ءَ، مارا جو ہستی ایمنی جائگ ءَ، ما گندگ ءَ، وتی چم ءَ چہ گندگ ءَ کہ ہر مردم چہ غریب ایں، امیر ایں، ہستمندے نیستے آئی کرا، آئی روچ ءَ وشدلی ءَ چہ دارگیں، آئی سرپد بئیگیں کہ من ہما قوم ءَ چہ تعلق داراں، اے ایشانی مئی یک وشیں روچے، آ کہ ایشی تہا بار زورگیں۔ دومی ایشی اسپیکٹ جو است نا، است اکنامیکل اسپیکٹ ہے۔ اکنامی ءِ سرا اے فرق کپگ ءَ کہ مروچی مئی جو دستکار ہے، مئی جو کشیدہ ہے، جو زالبولانی گد آں، آ دیما روگیں، ہرچ دوچگرے کرا جو استے وقت نیستے کہ آ جو استے وتی دگہ کچھ دگہ چیز کارے کت بکا۔ آ ہمشی گونا دست گٹے، چوٹ والا دست گٹے، ایشی تا بلوچی جو ورد و وراک ساریگیں جو مئی چیز بوتگا، ہما چیزانی سرا مردم دلگوشاں۔ اور وتی کوانیں کماشانی، وتی گیدی قصہ آنی گونا دلگوشاں، وتی زبان ءِ، وتی بلوچستان ءِ جو راج دفتر ءِ، آئی بابت ءَ زانگ بئیگیں۔ تو ایک ٹوٹل ایک اکنامیکل موومنٹ ہے اور سائیکولوجیکل ایونٹ ہے جو استے نا مارا گندگ آئیگی۔ اور ما اے وقت ءَ خاران ءَ آں، ادا مستقل سہ چار روچ سے ہمے دیا، اے وقت میں دیوانی نشتگاں، ہمے چیز ءِ اہمیت ءِ سرا گپ بوگیں، ہمے وانگ زانگ ءِ سرا گپ بئیگیں۔ ہمے زانت ءِ سرا گپ بئیگیں، ہمے وتی مردم ءَ اہمیت دئیگ ءِ سرا گپ بئیگیں کہ مئی کرا انچیں مردم ہستاں، موجود آں، بے تحاشا موجود آں، بلے آ دیما نیاتکگاں، آئی آرٹ دیما نیاتکا، مئی گشندہ جو ہستیں سوت کجا بجتے؟ اے وقت ءَ گشندہ نی ڈیمانڈ ہے، ہر علاقے ءَ ڈیمانڈ ہے کہ تو بیا ادا وتی راجی سوتانا بگوش یا بلوچی سوتانا بگوش۔ تو اے درا چیزاں ما گندگیں تو مارا جائیگی کہ معاشرہ ایوولوٹ بوتا، پدا بلوچ معاشرہ جو ہستے زندگی نیمگ آئیگی۔ اور اے جہد جو ہستے سجی مخلوق کنگیں اور ہر مردم مارتا کہ مارا جو ہستے ما پشتا پش کپتگی۔ شون دارگ تو وش داتا، وش نشان داتا، بب اے چیز ہستے، بلے مخلوق نیشے وتی دستا وت زورگیں روگے۔ تو ما اے سرپد باں کہ آیوکیں روچا یک باز بہتر اور مثبت تبدیلی مارا گندگ۔ اچھا، احمد اقبال صاحب، شمئی جہد کہ شما اچکے مزنیں ہر کولک ٹاسک زرتا، شروع ءَ جب شما ذہن ہمے خیال آت بلوچی چینل ءِ، چون شمئی ذہن ءِ توکا اے خیال آت اور شمارا چے مشکلات پیش آتکگاں اے درمیان ءَ؟ چے ما گندے کہ حکومتی سطح ءَ تو چشے چینلاں نہ سپورٹ ملی، نہ جو ہستے آیانا جو ہستے نہ کوئی کسی نیمگا چے بھی کوئی سپورٹ نہ ملی۔ تو اے مشکلات اور آئیڈیا شمئی چون ذہن ءِ توکا آتکا بیتا؟ سربازی صاحب، منتوار۔ گپ ایشی کہ یک روچے، ہما وقت ءَ پرائیویٹ میڈیا آیگ بندات بوتا، تو ما دیستا کہ یک چینل ءِ توکا یک بالکل بے ڈنگیں انداز ءَ بلوچی پروگرام بوگیں، بلوچی ءِ تہا خبر دئیگ بوگ ءَ تا۔ تو ما اے دیستا، ما اندازہ کتا کہ یار ما کجا ایں؟ مئی زبان ءَ اے مردم کارمرز کناں، اے ڈول ءَ کارمرز کناں۔ مئی زبان ءِ جو ہستیں ارزشت اور اہمیت ءَ اے و سرپد نہ باں، اے و دری قومے۔ ما پرچا جو ہستیں وتی زبان ءَ، وتی کلچر ءِ سرا وت کار پرچا مہ کنیں؟ تو اے ہما ساعت ءِ تہا کہ منی دل ءَ اتکگ کہ یار بلوچی چینل ءَ مارا وتارا بوجگی، وتارا آرگی دیما۔ ما اے سرا کار کنگ بندات کتا، یقیناً تکلیف سک باز اتکگا، بیچا مشکل باز، باز اتکگا۔ حکومت ءِ دلگوشی مئی نیمگ ءَ بالکل نہ بوتا۔ ما وتی جہد، وتی مدد ءَ وت پبلک ءِ جو ہستے کمک، پبلک ءِ دلبڈی، ہمائی ءَ مارا ہمت اور حوصلہ داتا کہ یار ما یک انچو سرپد بوتگیں کہ ما یک ٹیلی ویژن چینل چٹتگیں، نی ما یک راجی خدمتگار ءِ وڑا کار کنگیں۔ تو ما ہما جذبہ جو یک راجی خدمتگار یا کارکن، سماجی کارکن حیثیت بھی، ما ہما ڈولا کار کتا، ما روچ نہ چارتا، ما شپ نہ چارتا، ما وتی ہرچی مال و منڈی بوتا، ما دئیت ہمے وشے وتی بلوچی زبان، وتی بلوچی دود ربیدگ، وتی بلوچی مردمانی سرا جو ہستیں، آ نا خرچ کنگ شروع کتا کہ ای چینل زندگ بہ بی۔ اگر چینل زندگ بی تو ما اے سمجھا کہ ما جو ہستیں وتی چاگرد توکا جو ہستیں نا وتی حق ادا کنگے جہد بندات کتا کہ ما حق ادا کتا۔ مئی معاشرہ تا جو ہستیں سماجی حوالے چہ ہر ایک کے پولیٹیکل اینگل ءَ چاری، لیکن سماجی کار لیول ءَ وتی کا گیش نہ کن اور آئی ءَ سماج جو ہستیں آ وڑ سپورٹ بھی نہ کن۔ تو اے یک پلیٹ فارم مارا رستہ، ایشی تا درا مردم کائیگیں گپ کنگے ہیں اور گپانی گوما جو ہستیں سوسائٹی اے بہتر رہو گئی۔ دومی گپ ہمیشیں حکومت بلوچستان مارا ہچ سپورٹ نہ کنتے، بلکہ ما اے سرپدیں کہ حکومت بلوچستان جو ہستے نا مارا اے جہد ایں کہ اے بند بہ بی شرتریں۔ ما اے حد تک ما گپ کنگ شروع کناں کہ مئی ہچ حق پش نہ کپتا۔ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ جو ہستیں مردم ایشی گندگیاں چارگیاں، بلے حکومت بلوچستان آگاہی یک یک روپی اشتہار جو ہستے چینل نہ دنتے۔ اے باز دل پدردی ءِ گپ ہے، باز افسوس ءِ گپ ہے۔ اور دومی گپ ہمیشیں کہ مشکلات یقیناً ایشی تہا کائیں کہ بلوچ جو ہستے، آ باز پسماندہ ہیں، باز معاملہ توکا فائنینشلی باز ویک ہیں۔ آئی جند کرا بھی اکریں مال و منڈی نیست ہیں، آ اشتہارات سرپد نہیں، آ وتی دگہ چیز سرپد نہیں، قبائلی معاشرہ اثر آئی سر ہستاں، قبائلی زور آئی سر ہستاں۔ اے درا چیز جو ہستاں، اے چینل سرا یک مشکل دور چہ گوستہ، بلے نی ما سرپد بئیگ ءَ کہ ایشی وتی راہ جو ہستے نا گیشینتگ۔ جی۔ احمد اقبال صاحب، آیوکیں روچانی تہا ما چارگ ءَ ایں کہ سوشل میڈیا ءِ سرا یک گپے، کافی انٹرویوز الگ آں، یک مووی حوالے چہ حمل و ماگنج جو 42 سال پیشتر جو استے جوڑ کنگ بوتا، بلے آئی مخالفت بوتا اور آئی جو استے کدی جو استے آ عوام دیما یا منظر عام سرا نیاتک۔ اور 42 سال رند جو استے 28 فروری ہمیں ماہ تہا آیوکیں دیمے ہفتہ آ آئی جو استے اولی بر اسکریننگ بیتے۔ ما شمارا جست کنگ لوٹاں کہ یکے تو وش ءَ جہد کتا اور ما آئی مثبت اثرات چارتگیں بلوچ معاشرہ تہا، اور یک جہد جو استے 42 سال پیشتر بوتا، بلے آ جو استے جہد ءَ دارگ بوتا۔ اگر آ جہد ءَ دارگ مہ بوتیں نتا، تئی خیال ءَ چونیں جو استے تبدیلی ہما وہدا بلوچ قوم ءِ تہا ات کتگ اتا؟ بالکل اقبال صاحب، اے حمل ماگنج فلم بنیادی طور ءَ بلوچ ءِ جہد، بلوچ ءِ زند، بلوچ ءِ مسائل، بلوچ ءِ جیڑہ ءِ بنیاد ءِ سرا اے جوڑ کنگ بوتا۔ اور ہما وقت ءَ مئی لہتے انچیں ناسرپدیں مردم بوتگاں کہ آیانا ایشی ءَ پولیٹیکل رنگ داتا، آیانا ایشانا سیاسی رنگ داتا۔ اور لہتینانا ہمے گپ گوشتا کہ اے کیت مئی معاشرہ تا بگاڑ پیدا بی۔ نی اے 28 تاریخ ءَ اسکرین بی، مردم ایشی گندا تو مردم بالکل یقین کنا کہ یار اے چوشیں خوبصورتیں ظہور شاہ ہاشمی ڈائیلاگ، انور اقبال رول، دگہ استاد شفیع، استاد ستار، استاد نذر، دنیا جو بلوچ ٹاپ مردم بیتگ اشانا جوڑ کتا اور یک سازش نظر بیتا۔ اور اے جو وش نیوز جو ہستے، اے ہمائی یک تسلسلی بھی ہستے۔ پرچا کہ انور اقبال صاحب مسترے منی براتے، آئی یک جہدے کتا، اے وش نیوز آئی تسلسل ہے۔ ما ہمے دیستا کہ مئی چاگرد تا اگر 40 سال مردما یک گپے سرپد بوگ نہ لگتا، 30 سال گوستا، 10 سال وش نیوز اتکا، وش نیوز اتکا، آ ماحول، آ سوسائٹی توکا امپیکٹ کریٹ کتا کہ نا میڈیا جو ہستے رول باز ضروری ہے۔ میڈیا جو ہستے اگر کار مکا، میڈیا وتی رول پلے مکا تو چاگرد سکوت شمار بی، یک ساکت سوسائٹی بیتے۔ تو ہر چیزا میڈیا ضرورت کپی۔ تو ہما وقت فلم یک ضروری چیز تا، الیکٹرانک میڈیا نیست تا، تو یہ حمل ماگنج اتکا۔ اور نوں مئی سرپد باں، ہما روچی اے فلم ریلیز بی، مردم ایشی گندا، تو ایشی جو اثرات آں، آ وت محسوس کناں کہ یار مئی مسترین آنا یا ما راجے ناسرپدیں مردم آنا یک مزنیں جبرے کتا، یک مزنیں ظلمے کتا، اور ای بلوچی فلم جو ہستے نا داشتا، اگر اے مداشتے تو مروچی معاشرہ تا جو ہستے باز فرق کپتگا۔ یک گپے ما ضرور گوشگ لوٹاں، اگر مرچی ما اے سرپدیں کہ امریکہ ناقابل تسخیر ہے، امریکہ سپر پاور ہے، تو آئی سبب ہمیش ہیں کہ ہالی ووڈ ءَ امریکہ ءِ کردار ہنچو پیش داشتا فلمانی ذریعہ ءَ، جیمس بانڈ آئی ءَ بنائینتا، سپرمین آئی ءَ بنائینتا، اسپائیڈر مین آئی ءَ بنائینتا، اور ما ہمے سرپدیں کہ امریکن یک ناقابل تسخیر قوم ہے، آ ہالی ووڈ ءَ بنائینتا۔ اگر ہمے وڑے مئی فلم انڈسٹری ہما وقت ءَ دیما بیتکیں اور آئی ءَ وتی رول پلے بکتیں تو مردمانا یقیناً سرپد بوتگیتا کہ بلوچ بھی یک ناقابل تسخیر قوم ہے، بلے بدبختی ہمے بوتا کہ آ فلم دارگ بوتا اور آ فلم ءِ اثرات عوام تک نہ رستگاں اور عوام گوں یک جبر ظلمے بوتا اور آئی تلافی کئے کنتیں یا آیوکیں وقت ایشی فیصلہ کنتیں۔ تو اے فلم انشاءاللہ مردم گنداں اور محسوس کناں کہ باز جوانیں چیزا۔ شتا ظہور شاہ ہاشمی اے وقت بلوچی زبان جو ہستیں، اگر ما یہ ولی بگوشیں تو غلط نہ بی۔ آئی مارا سوج داتا بلوچی چونے، وش سرا گفتگوی بہ گئے۔ آ استاد ظہور شاہ ہاشمی ہستے، آ فلم ڈائیلاگ ظہور شاہ ہاشمی نوشتہ کتگاں۔ آئی ءَ پدا شروع ءَ وتی گپ وت جتگاں کہ فلم ءَ بچارے، مئی گوما کوئی ردی بوتا، مارا سرسوج بکنے۔ تو بہرحال، اے فلم انشاءاللہ 28 تاریخ ءَ کیت اور یک نوکیں بلوچ سوسائٹی تا یک امپیکٹ دور۔ اچھا، احمد اقبال صاحب، مارا گندگا تو کہہ کہ وش جو ہستے پاکستان ءَ، خاص کر بلوچستان ءَ یا کراچی ءَ، سندھ ءِ حلقے انت توکا وا آئی ءِ رپورٹرز بھی ہستاں، آئی ءِ، حالانکہ ما گندے کہ مڈل ایسٹ ءَ جو باز مزنیں مارکیٹ ہے بلوچ اکانومی حوالے ءَ چہ بھی اور بلوچ ویورز بھی وش ءِ باز ہستاں اودا۔ تو شما مستقبل ءِ توکا شمی کوئی پلاننگ ہستے کہ اودا چہ بھی نمائندہ ایر بکنے یا اودا بھی جو ہستے کار بکنے، بلوچی کلچر ڈے ما مسقط ءَ، قطر ءَ، دبئی ءَ یا بحرین ءَ، اودا جو ہستے بلوچ جو ہستا وتی ملکا چہ دیراں۔ نمائندہ انگو ہستا، کدی ایکٹیو باں، کدی ایکٹیو نہ باں۔ بلے آیوکیں روچا ما درا بلوچ دمگانی توکا جو نمائندہ آں، انشاءاللہ گلف ءَ ما گیش کنیں اور آئی چہ انشاءاللہ امپیکٹ وش توکا شریں نمونے سرا کئیت۔ ما بالکل اشی سرا کار کنیں۔ احمد اقبال صاحب، تئی سک باز منتوار ایں، مئی ہمراہداری کنگ ءَ۔ گل چاروکاں، ادا وہد بوتا گونڈے اوشتے، اوشتے پد شمید ما ساڑی بیں۔